Les fractions, deuxième primaire. Choisis la bonne réponse. La fraction de la partie colorée. Partie colorée, يعني أنا عندي هنا الفراكسيون، يعني زي ما شرحت في فيديو قبل كده، الأجزاء البارتي اللي متقسمة هنا بتكون مكتوبة تحت في الدينوميناتور، والجزء الكولوري هو بس اللي بيكون مكتوب فوق في النيوميراتور. فهنا هو طالب مني لا فراكسيون دي لا بارتي كولوري. لو أنا جيت الأول أشوف التوتال دو بارتي هلاقي 1 2 3 4، يعني معنى كده إن الدينوميناتور عندي 4، ف آ سي مش هينفع لأن هما 3. هاجي أشوف البارتي كولوري هلاقي 1، يبقى 1 سور 4 نرو بي. La fraction de la partie colorée نفس الكلام 1 2 3، يبقى الدينوميناتور عندي 3، وبالتالي أنا هستثني نمرو بي ونمرو دي لأن الدينوميناتور عندي مش 3. هاجي أشوف البارتي كولوري هلاقيها 2 سور 3 نرو سي. La fraction de la partie colorée 1, 2, 3, 4, dénominateur 4, partie colorée 1, 2, 3, 3 sur 4. La fraction de la partie colorée 1, 2, donc dénominateur 2, oui, 0, 1 sur 2. Numéro 1. Une fraction sans numérateur est 2 et sans dénominateur est 4. Numérateur 2, اللي هو بيكون النيوميراتور دايما الرقم اللي فوق في الفراكسيون، عارفين الفراكسيون في فوق وفي تحت، سور وسور أو حاجة على حاجة، والدينوميناتور اللي هو الرقم اللي تحت، دونك دو سور 4. F une fraction son numérateur 1 et dénominateur 3، يعني 1 sur 3. Une fraction sans dénominateur est 2 et sans numérateur 1. خلي بالكوا هنا هو ملخصينها، كتب الدينوميناتور الأول وبعدين النيوميراتور، يبقى أنا الأول هقول النيوميراتور 1 sur 2 اللي هو ال 1 النيوميراتور sur 2 دينوميناتور 1 demi. H est une moitié، الموتي اللي هو الدمي النص. مين هنا فراكسيون؟ 2 sur 3, un demi, un tiers, un quart. B, moitié, un demi. Complète. Le nom de la fraction 1 sur 3 est. On a laissé éliminer. Phi demi, tiers, quart. Une fraction avec le numérateur 3 et le dénominateur 4. Numérateur 3, dénominateur 4. 3 sur 4. Si des parties égales sont des tiers. Tiers, يعني 1 sur 3. يبقى البارتي بتاعتهم كام؟ 3. 3 parties. D. La fraction de la partie colorée sur la figure est en total 1, 2, 3, 4. 4 parties d'elle en bas. Et partie colorée 1, 2, 3. Et à 3 sur. Dans la figure, la fraction de la partie colorée 1, 2, 3. Dénominateur 3. Partie colorée 2, 2 sur. Oui, vrai ou faux. La fraction 2 sur 3, son numérateur 2 et son dénominateur 3. Numérateur 2, dénominateur 3, c'est juste. La fraction dont le dénominateur est 4 et le numérateur est 1. هنا برضو خلي بالكم لخبطها. يبقى هبص الأول على النوميراتور اللي هو 1 والدينوميناتور اللي هو 4، يعني 1 sur 4. هو كاتب لي 3 sur 4 هتبقى فوق. 2 tiers يعني 2 sur 3، فعلا 2 tiers هي 2 sur 3. قلنا 1 tiers 2 tiers 3 quarts 3 sur 40. 3 quarts
يعني 3 sur 4. ما بنقول ان كار دو كار 3 كار. هو ايه 3 sur 40 صفر؟ La fraction de la partie colorée sur la figure 1, 2, 3, 4 et 3 sur 4. طيب هو 1, 2, 3, 4. 4 parties. والبارتي كولوري 1 يعني هو المفروض 1 كار. هو قايل 3 sur 4. Donc c'est faux. Écris la fraction. La fraction des fleurs rouges. هنا عندي التوتال دي فلور 1 2 3 4 فلور. مين الفلور روج؟ 1 2 3 3 sur 4. يبقى دايما الدينومينيتور بنكتب التوتال والجزء اللي مطلوب مني هو النيميرال. La fraction de la voiture bleue. Ici il y a deux voitures. Combien bleu? 1 sur 2. La fraction de cahier orange. 1, 2, 3, cahier. Orange, 1. يعني هو هنا ده اللي يعتبر أورانج أكتر، فنقول 2 sur 3. ده ميل على روش شوية، فنقدر نقول 2 sur 3. رولي موتي اللي احنا اتفقنا انها دومي، دو تيير، تروا كار تيير. موتي دومي دو تيير دو سور تروا، تروا كار تروا سور كاتر، اي تيير ان سور. محمد avait 4 bonbons. Il a mangé 3 bonbons. Quelle fraction des bonbons reste-t-il? محمد a 4 بونبون، يعني التوتال اللي معاه 4، هو أكل منهم كام؟ 3، donc 3 sur